sii ka muuqda. Aniga yel yelatee sida adoon tobaye walaa heeskan aan waqeya hees waxa iska baa horti berigi hore heesaa waxaan ugu jeclaa heeska ah een heeska ah ku jar hadalka hatta aan dhameynay ku jar hadalka imigana waxaan jeclaaday yel yelatee sidaad qotoy aniga soo baxla galeen waa heeskan kale yaada la yaaba een sida doonto ugu galgalo sida horiyo markay saaqada horta xajeysana sida doonto ugu galgalo garkayga iyo martaydaba fuuho yahay way dhantay kaas waxba ma dhinna garta iyo martaydaba fuuho sida doonto ugu galgalo ayay dindintii jacaylkan saa u bixinaya waayo hadda aan u bixiyo dindintii jacaylkan ma dhibaata may boodariba soo meel kuma aasna ha yaani dindintaas aan korsan Mudari akti siyo batalale andigaye Rebebeera si Sona larka lago waxa qaadi no ta tuna la yaabeo Nihum yuwa shi gaya Arma warani Rebebeera Maktayda kuchirabano Waxay hay sa chamushada Adan kuchillana hayo hadda ma jirto naagtan sheegaya oo waxaan arag inuu kan kaga dhigay jawaanada waxa qadiyay dadka oo tago oran ma yeelay leela yaabaya fugaal iyo tu ani baa urta sanarki doonta lagu wada marmaray si guul xays hadii aan arkaan ay qaadi in jacayl galayn bay ma maleeynaa السلام عليكم عليكم السلام يا رب الرما وروى النبض يا بروحة يا رب النبض إلهي مهدي وريا إله ها إله ذي إله حال يابين هروى واحد ذنطول فريستا قالين نريد لبدا لو وضطا اللي بتشيره وضطا إلى ذي الفرية ألف هاليت كالي هو إن هذا حق وسطا واحد غير صدو فريستا وريا واحد غير شهر صدو فريستا تم على الأوضاضية ان ساعه شمع لدد دونس وايم افر عشان منك سعون ايو ها عيد الله علي عيد ايشكتا قال الحين بها غير دين عقب بخي جفتو ها عيد ينادر ان ار بي ما هيستان يسوي ربي هذا بيستان ايوه اكو انا بيها اه ان دبي هو اكو اكوبل صوت فرسه غوش اكو فرسه دبلان المغرس عشان هي و او يا انكو غوره الله ينادر الله خير وريا يا كبيك وين اروح لمك نقضي ها سيده نسعون اي ها anaga waxa anaga wax shirin lagu sheegay oo isbalsida ciida oo soconaysa ciida markaas ay imkana qaniinki lagu dilac war waxa qaniinki baan lagu dilacayo geel dam saas u tagar dhabanaya wey halkan dhexe waxa aan ku soo maray dooxiro takar le takar waa ko takar sa oo geeluba sa u yaacay waxa deegul kan nadiif ta amaha haye oo lugu ciideedan loole ciideedan nool nool iyo nool haye war miyuu siiriyele waxaan ku noqday
inaad xagga aan kaymo inaad ruuxa ku socdaa magaalada waa ko inaan walaalnahay oo soo degtay ayaa tiri magaalada si degdeg ah u soo gaad inaad tii baa ku socdaa wari soo dirtay marka inaad tolo waniga biyo cabay wax doonay magaalada qabtay tolo yar inta halkan magaalada intee looga jirtaa wariyaha hawanka magaaladii ma dhawaa ma dhawaa ma dhawaa maanta ka gayoon mis tolo inta qorraxdu soo jeedo yanan leenin xoog leenahay yaa gaarin baan u maleynaya laakiin halkan dhexaa la yaalla kul ma la yaalto halka dhexe kul ciidma taalo magaalada baa cid ka sokaysa ma jirto magaalada gaari karin miisid maad galaf itoo hadda inaad hadaan iska fadhiyo haa inaad deerurt haa ayuun baad demokraasiya de kale hi doontaa haas jarmaado haa waan jarmaadaya iska fadhiyo de allah shaheeyo de waa ka soo de balan haa aan xafadana dib ugu noqdoon wax ii soo eegay waaye waaye ilaah waaye war ma waxdi magaalada ku socda ilaader magaalada ku socdaayo ah alla leekana waa ni khayr qaba magaalada ku socdaayo ah wariya ilaan walaalnahay ah ayaa tiri ii kaal magaalada igti ii kaal ah war waxdi yeesha wariya soo magaalada kuma socda ha magaalada ku socda ilaader inta iftinka iska sii soco oo inna shaah ma cabti haladi inta furushahay heede ku soco socodkaagi oo li feeraha markay imkowad kulli waa tigaysay laa ila soo kan intii ugu dhig magaalada kama sokayso dab dhaqaaqo ma dhaxeeyo anaga iyo magaaladii war waa loo dhaxeeyaa uu iska hadlayaa soo tan ku ii sheegay inaad xagaad adigu iga taqdimin deen ku taqdimin maaye inaad waxan ku hay turmaarin de inaad ninku mid kale waa yar xanuunsanayaa xanuunsanayaa ha waa yar xanuunsanayaa ku dul xanuunsan reerka oo dabar ninku ilaahay ku sii xanuunso miyad waan tii reerku xanuun buu baahan yahay qof islaam miyad ahay ma reerka uu imi kashaa hayno kariyay waxba si ka dul xanuunsanaysa waraal reerkana baad joogaa hadaan dhintaba halkana laygu aasayaa maxaad weydiinaysaa wareerka geeri hal soo doon wariyahay war ma ku sheega waradu reerka taa may deereerka miyi hadda xagga ka turbaari risaayega haye ku turbaari may dantaan ku sheegay reerki reer dhano islaamay inuu hooyay baad leedahay dhimasho iyo xanuun la soo doon xanuun buu baahan yahay warardo laga tagaa ruka shaale reerku waa kaadli ku yidhi fariiste aduma reerka taa wallahi aniga adiga soo yaaban ayniyo adu horta inaad reerka taa waxba la isweydiiyo wala ismaayo mayan ku reerka miyi laakiin waan islaqaana hadda xagga iga dedejinaysa reerka islaameed ah xagga iga dedejinaysa geeska suguaya waa waynu imanaya laakiin waxaan ku oran lahaa ah iska sii soco gobasha ka yar kaco halka dhinaca aad halka iska fariiso waanu wanaagsan halka gogosh ya xagaad gogosha iga jiidi ya maxaad marka baad kaga fariisay iga jiidi yes dad waxaan kan war heede gogosha ma iska fariisanay ruwanu wanaagsan war yahay adigu maxaa ninka khayrka wacan wanaagsanay khayrka doonaya martida soo dhaweynaya khayrka tashuusha kaga furay maadiga hanu yala soo doonay aan la garanayn xagaad gogosha nooga kicinaysa ninka islaameed loo dhigay arru waxa ma fahmi yaade nifaa tuuc ma hayta gogosha kaniya arka fariis kaadi galeeday ka kacnaga daabo martida ma heer dad jul jooga iska soo dul fadhiisan isaa leeyahay arrodo laga bilowni kan maxaa nagu salida inaad reer ku reer wanaagsan si wanaagsan bay noo galeen raashinka aan hambayno
ولا دي دول لين متريرين دو حنا وكان ما نو ما نهي ما يا وريا وربنا الله يسوى هذا ده هذا بنتا ورينا هذا رو هذا بس بس بروح تعمل كذا يسقى منو حيرضون هينو كمارين حيرضون جمارين من جمال كبح كبحة والله أنا متريرين متريرين وريا مت سيابا سي ميض وراك وأنا قلت والله وريك هكا حيرضة وأنا نسي جابس والله هنا أفتن بعيني هكا حيرضة iska taadu waan idii ku yiri bariiska afka mister mesor heerka kaaga soo horri war maara ku gidi waan maara ku gidi war ee helunaar baata beeyhi adiga helu eesha ya hanbe baan ku yiri mar imaad oran war hanba la waan garanay maana shikoon la cunaan u keenay ha in la cunaan u keenay deena suban leysan ma isaga ay ku dilay maya maya ma dibaato ma jirtaa oo sil sakteene anigu waxan ku yiri isla garan waydiin di war qof yahay garanay ma u kasay yahay garanay anigu ma iska tagay magaalada ma qabaray ya wala shay diye war ma nalad ma yeelay dhaw baa sonigi haa ye dhaw kaan ku meel u xoyal maay war ya bal bal waa ee gasi daad kan sir xana loo si deeniya waa bal bal ye bal sta bal sta anigu iska tagay yaba ka baa gasi shaydaan ka iska naara shaydaan ka saa shaydaan xeer ka baa shaydaan bal jo war ma shaydaan bal soo laa bal shaydaan ku horta bal shaydaan ka san laaro deeniya rag waa weyn baa tii xeer ka baa shaydaan bal jo marti uu noo dhismay la isee waxba soo sheegtaa ay la ilaad ruux la shaqay bal kaadiya bal kaadiya xeer ka war yaadir mas'uuliyad baa ku يا مش قلت باكل شفتها هو اسكع رابي قول لك ميلو له يلي هو بس كنت يا بانو ابا روح اسكع امس والله هو ما حسبي واري ربو دمينك وانا وين هذا هو كان كم علاه في سيدايه يا ابو وارني ما هنا روح وارني يو ما وارنت قف عادي ما هي ورتني يقول واحد اللي بان دوي هي انا قتورد وانا كل واحد نسيا انا بدها نحن نصر ايوها هي بسم الله الرحمن الرحيم ولو حنوم كان لك بل يسول ما قال لك وف عادي ما هيني ولقي ما عرفتن وخلاص انكم هذا واحد وصل يا ولقي ترى وخلاص ما يجي انا لك حي وحنيو يا الا المرتين المرتين ولا مش مثل هذا يوم مر من شوف تاعي بابا تحا وار بر صولو غري هي ودني يرسي راشي كان بهم ابو اورن لا هيدا اروي ماشي داك ماشي داك اسكن اور ولا بس كسي سخون يا انا ولال أكا جيتك حمرت عليه سلام عليكم والرب هذا عليكم السلام عليكم أبدا ولا شيء نوا يلا مرحبا حاجه سام جوغنو هو اسك عاد ورا الله يسايمك ورا الله ما شاء الله يا الحمد لله هو نيه واغي وقت بقى لسيده جراي هي ورا لي ورا واحد ولا شيء وكو دونيسي وكو دونيه وحن كو دونيه ها ورا حتى ربو حقي ديد يوروب توان كايمي وان قلت ورا شلال انا سودي وي كامو قتا يوروب شلال انا مدارك كسودي بربره هي هلكنا ساكن سوغل برو وي ورا ما فهمت هي
walaalo hee walaal wii ganbaan dawada wiido wii ganaan walaalaha wii ganaan tibiye saama kaani ma kugu soo dhuftay waa si wanaagsan waxaan walaalkay halay raadiyo walaal walaal warku markiiba ugu yii waxaan kugu raadinayaa horta waxa weeye in ma aqoon lahayn waxa ma cuno waa xun iskuul baan rabaa inaan kugu daro ee walaal iskuul ha oran kabar qaade kabara iyo dukaan iyo wax maayo nima aan waxba aqoon waxna akhriyin waxna qorin waxba ma cuno walaal hablaa yurubka ee nimada gaarin gaarin uu yibiyaa markii boo dabeytana uu ku shaqeystaa waa ku dhaafinayaa ma hadib waxbarato ee iskuul ka baxdo waa ku kaxaynayaaba markaa aqoontaa martaa si aad xagga markiiba uga shaqo sadex barasho aadan u gelin haye iskuul baan kugu darayaa iskuul ha wayna duruus walba is wax la bartaa barata si wanaagsan waa si wanaagsan haye dha walaalo haye walaal oo markaa qofaan duruus aqoona xagga kaba shaaho qofaan duruus xisad kasta qofaan aqooni waxba ma cuno allah walaashay fariigsanaaye oo walaal biilkaa baad naga bixisaayaalka maan wax iskaga cuncunne maad iskaba daysid anagaintaasaaba nagu filan inaad jaamici noqoto ayaa i wacan oon ku faanaya magacaaga jaamici ayaa ku faanaya wayay walaal jaamic baad la doonaysa allah walaal jaamicigu wanaagsanayay walaashay baa soo degtay allah walaal waayo haye een xaj na walaal talo maryan waa igu siday malaa iskuulka malaa tagi ma kari maayo maryan kuu siday maryan xaggaa kaa keen waayahay waa igu kuu soo qabtay waayahay walaal guriga baa ku gashanay allah walaashayda yari fariidsanayay walaashay qof aan walaal lahayn baa baay waa ka haddaba annagu de sharciga dhaaf kara mayno waxaan qoraynaa uulada galaaska koowaad baan la fadhiisanay uuladu waa maxay waa galaaska koowaad uulada bay la fadhiisanay uulada ma wax lagu baran maya waa lagu baranayaa uulada fadhiisan wax ka baranayo fadhiisi ha laakiin meel kun baa uuladu ma meel kun baa lama dhigane de horta waxaan fadhiyaa lix jirkii lix jirkii baa fadhiyaa haye marka de konto jirne waa konto jir iyo lix jir anigu marka lix jirka maxaa arkaa kama dhigna waa lagu fariya waaye waaye anigu lix jir la fadhiisanaysa waaye waaye annagu waxbarashada annagu mid yar iyo mid weynba waxba baa loo dhignaa dadka waayahay waaye ha markaa ina keen barashadu yaraan iyo weynaan male waaye waxaan ugu soo galay arday weyn markaa waxbarashadu la yaab male wax yaraan iyo weynaan ma kaa lahaa waa aniga waa ninkan nimankaa hala yaabina hadduu qof weyn oo laydila fadhiisiyey hala yaabina waayo waxaan isu doonaya waxaa ku baahdi muusilo baahan yahay ardi waa ardi ha waaye waaye
Ah.
السلام عليك. عليكم السلام. يور هولا. خير وجهك. عرفي عاد هولا. والله الواعي بمشي. هذا الواعي سيادة. إيه. صلّى الله وبركاته. والله الواعي. إن هذا الناس كونه عكسنه. إيه. وارنا هذا. آه. وعم كويدي. إن. من مجال هذا كلا يقانو تعرضوا صوت يو. إن. وحلو ويدي ما تين هذا رو. دي مجال هذا. حاسري. من مجال هذا كلا كرنا يو يلا ما تهاو كلا كرنا يو حين هذا رو. مجال هذا كذا كلا يقان. المقالة ده اللي جدت كوية اللي هو على المقالة هصيح شب محاسي اتحادوا فوق يقال ها حادوا قصعتا وحادوا قصعتا ها وادقنا يساين هذا الكل اللي تدك واتك نتقل مرحل داد مقالة الصحي حان كلاقان تدك هديت شوية وحان لقوني وحان قام بويني محاد إنا ذير وحان دوني ها كي غي رأي والان كي مقالة مكواركت نكاني كي بوي أنو لنشي يقول حي walaalka ay haya ah aniga yeyay waa ha oo maalo kuma garanay adaa baan ku garanay in maxaa walaalka garta oo ani yaa adaa baan ku garanay ha walaalka garta waaniga ima taqaanida ilmihi baan ka imiyo imaba taqaanida meel baan ka imiye ninkan waa deen dadka magaalada jooge een kala yaqaane ee jooge magaalada degan waa dadkan shaahiye sigaarka cabeed ee magaalada jooge waa dadku shaahiye sigaarka ugu wada cabaay maxaa la yiraahay ninka doonayshi yaa magciisa ha halkaasan ka ilaawo horta ninku aanu dhalashay wixii هيي نيكا ومقعيسا وحلا إلا هذا فيصل أو آدن أحمد فيصل ها أو آدن أحمد أو آدن أحمد ها فيصل أو آدن دينا أروبين أو آدن أحمد بعنا يسنا وين أو آدن فيصل أو آدن أحمد وذي بين أو آدن بات تي ها صلاتا نيكا ومالغا هيي والله صاحب كوي صاحب كوي ها تي والله الكاسين واشو مقيمك مقيا ها أقول ترى والله حقا يتوبيو يرقى وراها ولا يحبو يشو حقا يتوبيو ترى هو مغي هيبة ها ويدك ما يستغني ورال ها صاحب أمره يا ورال مرة ده صاحبتين ها سجينا مغي هاي ها وحن شعلها هاي ها إن هذا المقالة ده شغل بانو صوت دون تشغل قرض دون مقالة ده نسوي شغل تكوين هذا بحن سيري كسر شقيس مقالة وتتك كشر قيس أنا يبغى ديوان أرك ورين أم حاتة قانا ما حن قمتي له أنا شغل ميجادي وحتى كشر قي وحا وهو المهم يتقانا وها وبرد شغله هدم بيشي ها ايه نتي هو مقني اي شقادنا ديم كول تاك تاغل لكم مركب بدل الشهر بي ولا بايدوني وافو الغورغيان كو غينيا اي انت شقاده كو شيلي غورغا جوغيش والله مسك كان راعباد ان دون دون تدي وخا هورتا غورغان كو غينيا غورغا ها اي مركب غورغا كو غينيو ها انا راجني اي انا راجني شقادي واي هي نادر ها واي هنا هو غورغا الكي والك وكل واكو ها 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 ورنا ديرو ارغو انو ها وين أنا إسبرن؟ إيه. يا وحنا هاي. نكا أي نكا ولا لي. وانك سنكا كت. هذي. هاي. لأن هذا كلا سين وحنا هذي هاي. وحوي عين حوي عين. وبيبني سماهنا. بنبها. وين هنا؟ بنبها. بنبها كن. أنا أربع حاجات وش أقول شيء زين. تكوي شوقي ما شغلة. يا. حقان وبل. حقان وش أقول شيء زين. شغل. كان وقتها هنا وقاسي. أكبر تاجر يحن.
meel aan suban ma shaqo ku taalay ma shaqo dhamaas taan gacanta ku hayo baa dhawra taas ma ku hadhay ha taan gacanta ku hayo shaqadee ha ba fiican si wada ka taawa taa in ka gacanta ku hayo ya ku taala ha taan im ka ka faat boora hay sida wada shaqada wada waa iyo ha ta shaqada ka dhigay la dhigay ha awi tan leen kala yaawda ha iyo wax kala yaawda السلام عليكم. عليكم السلام. كيف حالك؟ والله معناتها. خير ولا شنو؟ ما شاء الله اسمع عليك. والله وعي هاي. هي. ما انت لو قلت لهم كل واحد هاي انك مش كاش غير هو ما خطوه وتيك وصعبوا بعض. اه. ما يمين؟ ما يمين بلا فسح وعاطين وصانوا غير يفهموا وضعنا كاس. اوه. كم كان يحمل مغين؟ شي سوق المغين؟ شي سوق المغين. واحد يعني ان هو هناك شنو؟ اه. مركز دي وحان كو كانوا نو عمله سنه شقينا يا شقوطه اه ده نو حطوا فسبع اول ويروح وشغله وان كعدك صح تيابين كي ما دنا هو يمي هيا دي كان دين كاو مقن يحي ها هكا بس شقيه كو كانوا ويا نو عن اشقلك على بحي خصب حي هدو يا هيك وان بها نستعش البان وحبه ويا يا والله كي عشان كو كاني هيا والله ليك وي هيا عشان كو جوي ليك waa mid hawl yare waan aqaan ha bisti mar hadda tab garaac ta hina mar tiiman ku soo xir walaal ina mari haa inoo wariya wara anigu ha waxaan aqaan ba ha garaacda ha huut baan ku qabay huut huut ha ha haa hayo nasaa soo leeyna ha wariya wariye wallahi shaqada ku soo xir wallahi waxaan kuugu abaal gudub waxaan ku heenaade shaqada soo shaqeynay hayeena si waxsan ha ee hawl soo soo waayay ina hawliye ha ina السلام عليكم عليكم السلام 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 ما أنت من دنيا كل كذا صارون يقف يعني متى؟ كيف خام خش قين كذا شقي صار سبع مصباح سين كيسة؟ ما كش غير ولا؟ ده بالخن خورا واحد جراعة وخش غيود ده. جراعة. ها. وعين مقص يا غان ده. ها هو يا غان. أنا مصاص كل ما تجنن. يا. برشلك ورا.
ما هو أنا غبار كنت جلعتي صلني كان يشوع هو وا وا جاي اللي كان نصور رماي وقرني وقرني ولا تقوسه لا قلنا شو سنة اللي جلعتي هو كاسو هو كاسيدي وسيدي شو سنة اللي جلعتي هادي شو سنة اللي جلعتي هو كاسيدي تسمعت ما قلنا شو سنة اللي جلعتي اسكالي مكا يعلمته والصحة أنا هو حنهاي ما أنت من الدنيا تركيا يقفي على كل نوري هذا كله هو يلا جم الصور عدومي والواحد له كل نوري وحاله قبل ما ببعه فعلا جاد والله وتها شو صار وين شغال هذا إيه تاني أنكو أتكو سحيفة تيجي وأنا كنا مشغلين وبيترجع فيسكا وقعين وين كوكو قاعد يلعب كل شغلين دوره بعدين كل شغلين دوره ما أريد ألعب على طول درندهم تو سنو على سوق شغلين وحاله مش ألعب على طول سوق يعني يقبل حارق وين ما فين عدتم يين أول هذا عدتم راحت وهم كشقي استوى عكس مع معلوك والله ما يصير مع السلامة شو هذا شيء شهر أسبوع ما خص لي أسبوع إحنا بصبر وين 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 خبها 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 وراي جاي وراي نمتى سليمان سليمان أنا ولا المقاع أنا المقاع ما حبك عمق سيء يعني ليش عليك دي ما حبك عمق سيء وام حدو وام حدو يجلس بقى على ده ده منو يجلس وهو ما كوش هنا سوني كم أروح حق عقبي وضع يهوس هذا تقول وحاجة شغلة دي ولا أحب ولا شغلة هم ما هذا يستوت وأنا كنا واحد نيوان وام حيل أسير أيوة على قراعة يجي على قراعة يجي بيلا هذيل الله يبان التقيط ما قاسي حتى روح صومي هي لأنه العكو هي ما نرى ما حين صوب حيث ترى يو أنا قدرك أنا دوما جيب جيب ما القرن خلية عزم شو صار بعد واحد زلك هاي يعني. طبعا مشي ده حواري كاني كل شيء بيسار هو كراعي ولا دنيا يا حبيبي يا شوف وين اقف كما جيت يا والله لو تغير الوراقي هسه ريوح الحبيب الحبيب ده مهم هون يحرم وريا أنا أحتاج نصي صادبي، وده يحرق وما بيصلستي. كم واريا؟ أولا، لا يا أولا. ها. إيه بقاطي مي؟ ها والله يبغى. وخير الله. أو ما أخذ عيب الخير. آتي. ما أخذ عيب إيش تبي؟ جبيرة. ها. بقالة شيء بقى. يا ما رأيت شيء. لا يا هي. تقريبا ما إم الشن اللي بيقسم على تيمار لي ما كان قاطع فوي. وارجع ما قالة شيء كهودي. ما أخذ عيب. ما أخذ عيب. ها. لا وان وان دمي مركب وان كانت ولا يويا البارسي هو تاتي صوتي يا ولد كودي نعم هو تاكو شيء من حوق لك مهارو انا لله والله حوق يا وحا لا تشي دعون يا وحوق انا يا ولد ورنك وحي كان بهر رمي حوان قرني لا محيدي ورباك الساكو مونا كل دوان كل قرعبا قرعبا قرعبا
عنك سيئة لو أشقي سنة يا مشتري يمي كمان بقى مشتري قلابة حلو دي كمان بقى مشتري كبه لابي جبه قول واحد لها مقالات يا سلام عليكم ورحمة الله هنا الواحد جوناي هنا تجي بالسؤال إن بقص كان يلي سجارك ملك إن يسكو هذه سيارة جيبس ما بدها تنسى كذي أورا ما بدها تنسى روح سيارة دي سيارة قبل دورة هي هاي مبسوط مسرع المسار مسكر بدي وأربعة كانت شعلية منو كان به به وين وين بسال هرو أفركم أفركم أفرت ما هو يهوا أنت ريه أنا تريه هذا سوق عمري هذا تريه والله هذا هاي نادر هذا والله خلاص أنا تريه وين هنا يا عجيل لك فلان يا الكاس أسألوا ابنية سيارك وي مثل عقد قصاب حلها دروة كل ابنية أكا ريو باشا لو يسكي دايك لو تبقي ابنية أرقى يسألك ابنية لو هقا خططتي أخر تقوم هربا يسيت سيار نبع مشتري أنا هاي فرور وماي يا فنام وحنا يري بني هذا يا وحنا يري بني يا يعني كون واري وسط هاي ما تقف عادي هاي يا حد يبيني سنتي يبغى حد يبيني واحد كيس النعمة سيار كا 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 كانيو لا لا كا غلا دفع حمد يبيني والله كمية بلا صوت هاك تعيد الكل يبيني يقف عادي هنا يقف عادي هنا يهرب تدي كذي فرسان سطر من الله السجائر وابا كاني وكا وانا هات ورو روك ارتغرون وانا روك ارتغرون لقيت القرطان روان هولا يمانا لقيت ورو هاريا مير عادي هنا مير عادي بانا يساة تايم كروح النهر لكتوا احنا كعب الكعب وانا ضيات روكو هلقو وانا هاريا الكع استاق وارد استاق وام حاج روح انا لا نعفين كاد معنا هاقوم كواب حي بهرد وسط وانا حد يقوي سبع مسرين لا اشتر نوع مادي حد يبريس وانا حال لا شيء تمام ليه؟ بالكعكة عرضه ل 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 شو حيبين ما يأذوا حيبين ما يصير هاي من بقى اللي ملأ له كل شيء ومحروق يبين يكلم كاسم كل سنة يا ميان سوق اللي كده يلا هي كرنا يلا مايو لقى ترول لو قدر ترول كم يا الله با يا صدق أنا الحقا كنت مرفع لقى ما قدمك حقا كنت وأروح بقى كنت السنة اللي ده لقى ترول هل تبين اللي بحيته حلا ولا ده نكلم قصدي وريا لا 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 ل
حتى ما ميلها لا قبته وحنا اجيبينسي ميان كوني ميلها لا قبو وادي هاشا فورتي شيش دون فرونا واي وارنتا انا قرت رول والله انا قوم كان واش تحفش كرو مغي وريار هنا يا ري وبغيت تنكاش لي كريت وبنيك والله الله هذا الو الو وربا ورهم ولي وان كوما كوما واي هذيك كوما وانك يا صاحب قا هايلين اه وريني اول تيم باي يقول يوم يجي مني كي انت بدن دباتي وحو قال لي محنط ايه حفش دم بربري ايه ما صوبح يا شام يا ما صوص صوتا حاجات تو تامر وها علي كان فوسا صلا يمك يا صو علي كان فوسا صلا انا فوسا صلا هو شو هو هو سي بقى اه فوسا وربي كاري كاري يوم ماشي وحو كون كاش محنط بيقول لي نفتي لعبه سوق كيتني ابي نقولي ده يبس ابي نقولي يبس واي يقولي ما بنشوغا يقولي نفتي ايش بنشوغا ايه واي يقولي يوبا اوكي واي اوكي I'm going to go to the house. ninkii dabadna inuu xafiis laga tagay oo inaan ka shaqeeyeen fasax ka qaatay ayaa xafiiskii yes waxa la shaqada ma taqaana inta waxay ugu tiri orodo ka markan qoynaad ninkaasan doonay inuu shaqada baa shaqo ma hayso waxa jira soo kaxay yes shaqadii ma jirtaa lawaan qabu xafiiskii dama wuxuu dhex yaalay marka mu sidii waad tii tababkii kambal mutafadi qalabkii laptop waxba ma kaga tagin waad burmiin markii shan sano shan qalabkii oo dhan labaarag tii waxaan ku wuri waxiiba waxaan ku wuri waa damasin markaa ku sameeyey alaabta wuu burburiyey haye wuu burburiyey haye wuxuu leeyahay waxa lagu shan sano lagu shaqeynayo waa taas waa loo taago daana waa burburiyey burburiskana garaacistii uu buu haystay uu geedka la garaacay dadsan tii wuxuu walaal loo haystay oo imika ninkii إن الشقي يحاسب ما ها هذا البيت يمكن ممكن ميت بيتهم ممكن العجيب بس يروح يقول بنت ولا كاي مري مجال ذوق شو قد مجال ذوق وانت حبيبي مكان كبار دوم هم مجال ذوق شو قال يوم مجال ذوق شو قال العجيب بس أقول من العجيب مجال ذوق شو والعجيب بس العجيب بس كبر النمر هذا وانك هنا بايدون هي مو نكو أرلوه كان قرن ماي أنا الشقي قالت كابلي صح وانا هنا بقول نفتو يك أنا من نوري هنا مري هلا كيف يا له يا حتى ما ميلها لا قبته وحنا اجيبينسي ميان كوني ميلها لا قبو وادي هاشا فورتي شيش دون فرونا واي وارنتا انا قرت رول والله انا قرت يا انا ما حي محل تشريسا والله يا قبر هاي تو يا انا قبريا واكم حنا لك بريا انا انا قبري وحي انا ماي انا بدم انا وحي وريا هو مكر وروا انا وحي جاي وروا ميلها وريا ما بدي يا وحي قد ايش تشربسي وريا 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 والله يا وروا وريا هو اكل اللي كان مقرصا الله وراني وريا وراني وروا احنا وين الدروس وراني انا وراني اللي كان فارماسي قاعد يسمي فينا نبي وحاق انه السكر كان اللي كان مقرصا والله هو كل انا فاهم لكم راح نصنيا بالله تحيا انك وراني وراني وريا وراني كساحب كي هو بو انا وحبا لي ملي هلكا تاع لا فريست سيجار هو باع مشتري بان هيسنا هو باع مشتري هذه لي ابهر كان سيارك هو معه وسياره ذيك بيع مشتريني وياه ممكن يبغى سكنيسين وانا ايش شقق جاي وكي حفيش كي ما بدو وا كدغاي ما سنش سنه وراك وراك وريا اسم قادر واحد قور امك كيس ما لينو هسه حفيش كي ما لما ارق وخي علابتان وها وهي وخه كلي مكان 2 دقيقه داديه ايا شن سنه اللي قراعي سو شقو قراعي جيت كل قراعي كري ايوه وها وهي دائما كان واكل مر حتى تجي شو قاعد
وحن عدد الشغنقي شغنقي حفيش بانك وحي مركو يمي يجي شقو شغنقي حبيني قالين ورياه تهي قدر ولاكي أنا قوي نسقنا أقول ولاك هاي كاوينا ما نك أصلا قوي قوي أنا قوي نسقنا هاي نك أنا نك بلا هاي بس سوق كي سوق هاي كنا والله يا كنا يعني كنا والله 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 سوق هاي والله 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 ولكن انا بمشي على قصار غير لما تقولي قرصه صار قبل انا مري قرصه بلكي لا تكون صوك بقى مستنيه غير انا مري وحي كل شيء ها وبيت ولا يجا يجري كرا وريا ورا ها انا جاي يجري امك ادو امك ها مو وين بعدت وارو ان خير كان دي على وروح وارو een waxaas oo burburay marka qasaar aad geysteen ha ilmo laant iyo tacliin laant ha iyo waxbarasho laant ha ayaa keenta way een imanka waxa sameeyay maxaa sameeyay wala waxa sameeyay ha imanka lacag hortaaniga manin xasaadi goobi may fariid ba tahay laakiin waxbarasho laant iyo ilmo laant ayaa ku haysa waa run heerki ayaa ku noqonaysa haye imanka lacag ma ku siinay haye wala wax allaale waxaad u baahan tahay ana halkaaga kugu soo diray ha een magaalana ha قبل يبحك على قولي يا قبلي ومورابة سيدا ورابة سيدا ورابة مرضى العلم لهين كوبي ناقح كفافتوبنا ومقال ما يسوى المقال يا كلابي يفتوبي كادي كان عنو الشقيقي صح يا فريد ها انت لو قرصده هي اللي بدك تليود لك على بحية اي وفق لو شيفا اللي قليني هدين لدوان مركا ما قفك عن علمي قلها بلا حرق وقفك عن علمي قلها حاد قراني سهوا كاني وانقصو حين يدبتنا البضاك حين يدبان على بحية ساتا هاي شركة جميل حد كسو دونتي تن دانا قوم باي علمي وبرشه ما لهي اه العق بان كسينا يا العقتا قادو كنا قوم واي هو وحن ادو باهنتاي انا كسو دري حتى كليان كالا بخيا كليان كالا بخيانو وخا لا غالا بخيا بير كان لا بدلين او ولالو مركا مخي مخي كيه كفاليا وحي كفاليا قف كلو كلا كليا اه يا نغلي تلفون لا دكان قوم بينو حبي بارتين علمي بيلي علمي بيلي واي هو هذا المركان يا رابر تو والله وين هجاجي وارنيض وارن الى اللي نقف في علي ما تشري اسي ولا ها لاك قال كودي ها اسكن مقو هيركي كتبو وحال لو حد ما انت انا كو صدري هاي سكن اسكن كلا قومي ويان اسك بنتو او سلالي مير ادق ديكو مير ادق ديكو مر بو حد ما انت كلا صوب سو راه كو بيع مشتريا بايع مشتر كني وحان ولا لو سو دومنيا واي واي ها واي ولا ها حولين النميقة هي هي يا أصلا واي يا ها سلاسين يسكون لك دوتك موضا نقاق أنا مقالة تشولي ها أدوك من حلقة ينوك واي سنوار أدوك من حلقة ينوك أنا واي سنوار أمان لي كم بسرحان وار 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 واي واي ورا ساسين وانس وليت هلوحي وطي وارفي واي وحي وحي وا وا ها كيفي هلقا ربحي ilaa waxa kaliya laga qabnaa laga rabay hadaan magaalada waxa doonay sameeyay iga dhaxay sigaarkayga ma taa lacag ay soo ka baxay magaalada sigaarkayga inay uu wada tirisaya anay tirisaya oo isleey sigaarka markuu haydi siiyo ee akay ibsanina wallaa way anigu been waan yaqoon waxa iga xagaan awl ku gunta waan yaqoon yar kan ya akay waan yaqoon rahiidina waxba igaay هل يجب ان يكون هناك اي تريس هل كهدان انت يا طبيب الوقت يا سيجاره حق الله قبل كريم ماي لان العقبان هاي ستايل انت هو الشدو انا هو من عبد وانا هو من عبد مقالي انا كلام لقيت يدي بولك سطح سطح بابا الشوخ ملي يجي قاعد مكان عليه يجي يسني أريد أن يسوي إركن واقع ميرا يا
دقيق قال يقول هاريت كيش يقع عين الله يبلا سيدة حافظ يسوي ذي قليل اي يقع عين سيدة يقع عين عشتين هكي يمسن يا ابن كبول لا وريقي ابن كبول لا وريقي ايش لو ايش صار صار حنا قلت لي انت سويت بي على روحه عرري سقب والله يا اسمي ايه ده هلا هني يجي داي مسكر عشان شيت يا سلام كل والله عبتي مياه بسم الله الرحمن الرحيم عبتي عقاب بشم بسم الله الرحمن الرحيم انقور يا رأي ورور كله يرساح ضعي عقيتي أنا يقطوس. ما شاء الله مجالس في السوق ليش؟ لا طاير هيك السي. أري قاتل عقتي، أكما يجمع، أكما يجيب بكرة الماء، والله عقتي يا قاتي، فما قال لي عقتي يا قاتي، يا ربحي. تحت مقالة ذي أنا قسمك هيا يا يا واتني يا قاتل لعكتنا الله بحين كلنا لا كليل ويا رب حين جاهطة كليل ويا راعي طو ما يقول لك إيش يا جماعة ما لي ويا راعي